سيدان علیہ الصلوۃ والسلام فرمو دبن زمانہ واتی مولا کر پن نجوس نکا خاندرا کر مول پن سولادس مگر نچوا دی پن گرواجن زیاد ترجیح يدي پن گرواجن زیاد ترجیح مگر پن مالس ماج دین ترجیح کی یو اولادا وے پن ماج موجی گر سب چنا چین میان خاندار نس تگن کتی کرن یو یا وے پن مالس مالا گر سب چنا چین میان گرواجن سی تگن کلامی کرن ہتا وے میان جوان میان بھائی یم سے چنو نہ کلام کرن یم سے چنو نہ گفتار کرن تم سی ماج چنا وے کلامی تگن کرن تم سی ماج چنا وے کتی تگن هتا ميان باي دورا چو چلن ميانو جوانو جوانو والايش پنجن ماجن پاني چوب دين يمو والايش پنن مول تموج گري نبر کرين ها ميان دوستا ايسيا چو دعا مگن ايسيا لاج نماز تي پرن قرآن تي پرن مگر مولا چو ناراز موش تي اچي ناراز ميان جوانا امس ماجوان تموجي بای من ايزو پنن پنن پاي کرن نبر اتی گرز سمن پاين بوس نبی گبرو يكو لوگود کرن دلازاز المولوی سم مسجد مزامد تمیل وہ فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم ماجینن خرن تل چ جنت موجی کرتی پای نبر بکرا جنتس بوس بجما جنتس بوس مگر کاش کی میان جوان اس اگر فکر لگا پن ماج اس اگر فکر لگا پن اسماعیل اس اگر فکر لگا پن امس ماج یس موج دوہرا چیا سن وشن گبر میان چ چھ نکاد کرن یچ فیرن تے فقیرن پھیرن یچ ڈاکٹرن تے ایمن بھیرن یہ دبن ڈاکٹر انت فقیرن اے فقیرہ اے مولوی صاحب تلا کرکنا دعا موجی گند بابا چان بابا دا دبن نا نا مینس اولاد اس کر تو دعا موجی کیا دلیل دبن تمی چھمنا اولادی می دم موجی تم چھ ای زام پرس مول دبن پرسن چھمنا کی تل کیا چھکتا ہن بابا دعا کرنا ون دبن کر کیا زام چھنا می شفقت چرگ چھنا می امس اولاد سین خاطر چزدا دورا داسن پریشان اے نو جوانو کسا ماج ہاو کب دیم یہ ماج وین جن ودان موجی اولاد کا جا ایسی دبن پانچ اولاد از اسم اد کیا دلیل دبن پانچو مزرٹس نو پان سید کیسی پانچو مزرٹس نو پان سید کیسی تل کا چک موجی آسن دبن خاندا وأن يكون هناك أي شخص يحب أن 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 يكون هناك خبر شخص يحب أن يكون هناك أي شخص يحب أن يكون هناك أي شخص یہ ماج امیز دوت چھو اس کو کبھی رائے گانے کرنا میرے جوانوں اگر تہ کامیاب چھو گسن میں کامیاب چھو گسن تو ماں باپ کی خدمت کرو خدا کی قسم زمانہ چل رہا ہے مولس ماج چھو ممکن کیا کرنا بے قدری کرنا مولس ماج چھو ممکن امام یعنی جوانہ پس پشت تراؤنا ہے کم چیزن کرنو نکھی ہے کس چیز چیز سے یہ کرنا ہوا یا چی کرنا ہوا دنیا نہ چی کرنا ہوا سے نفس نہ چی سے میانی جوانہ کرنا ہوا شیطان امس ماج کر خدمت امس ماج ہی پائے رٹ حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ فرماون بمن یوسف ولی مگر ماج ہی دیو کیا جی دون ماج دوپم ایک دو تریشان کیا دوپن یوس سو دور یا دورس مزن نلکہ اس اویلیبل ات دورس مزن اس پیما کولی پیڑ گا سن کیہرس پیڑ گا سن ناگس پیڑ گا سن کیا بایزید بستامی رحمت اللہ علیہ فرمان باس دراس آب انی تریش انی مگر علم ماجی ان تم ساتس موج بیدار مگر علم اور واپس آس ماجو اس کرمت آرام کیا سنتا ہوں علم اور واپس آس تریشت میل موج وچ آرام اسمان میں دو بگر بی ہوشار کرن خبرم اس ما گچم نندر خلل یہ ما گچم ناراض میں ما گچ ناراض ذات پاک حضرت اللہ اے بایزید بستامی رحمت اللہ لیت سے کیا کرو دبن رہے تیرا تسرو دس ما جینن کھرن تلکن بیداری تریشت آلو کرمس نا صبح سل نماز انٹائی ہو تو موج گئی بیدار ماج مزرائی اوچ پنی
أمس بي مي كون نظر دبنم گبرا سكيا گرندن موجي صدر بيتنا تريشن عد تيزا پتر كي چون كرزا آرام ان موجي جمع اسد مي ونم دل تريشنك سات تيز شاندس پڑ پان كرزا آرام مطلب اگر ب آرام كرت سانم تريش خبر بو هوشار گسا نہ گسا سما گسا ناراض كرخما پي لائن توي پيوم شاندس پٹ روزن مطلب يم ساتن بيدار گسك بد پي موج تريش چھز مي دو موجي چاگو سوئي نوانون تي بيون گبرا تريش انتا نا نا مي كور پنون آرام قربان ماجي دس آرام اس پیڑ اي ماجي چ بچ پن اس من مي پیڑ واريا رت کرمت قربان بوزوسن شنگيني مگر موج اس بيدار روزن مي سويت بوزوسن آرام اي کرن يزم خاني خاني لالناون مگر ميانو جوانو ميانو عزيزو تلا صاحب ميلاد سن پیغام بوز تلا تاجدار علیہ السلام سلام سن پیغام بوز دبنے ماجی دیا خاچی میانی جوانا ترے محل سنا چوئی آگوئی کیازے میانی مابوب دبنے مل ماجا چھائی واریا محنت پہ مجھ سے پڑ کریں چانیس آت زندگی پڑ پہ مجھ کریں وائی تلا رات میانی جوان طریق جناب محمد رسول اللہ یتنی موج ناراض کرن یتنی مول ناراض کرن بھائی یزیدی بستامی رحمت اللہ علیہ فرماون یل میں ماجی میانی لوگ ونن ماجی تل پرین آت تو دبنم گبرا نیر خدا تل نئی تھجن ولی انماز من کم بنوز بمولی دب ماجی جو دعا وصول تو وقت کیو جوانو انسان نسل مولس ماجون دعا سو چ آسن امشن خرس گونڈ آسن تویل صبح آسک نیران کارس ماج از ضرور ونن موجی شام مسل اور آسک یوان پتہ از پہرس امس ماج نش بہوان وسان کت از کران کلام از کران امس چ امس مولس گسان کیا امس ماج چ ملان دلس نہ چک چک گرواج نی وانا مگر موج ہن چھاڑان نہ چک چک گرواج نی وانا مگر مول چک نی وانا پچھ یہ مول موج پان سے سیت وانا گس گبرا کر ما خدا یا سوال اللہ تعالی کے نہیں وائت پنن جمع مونگ تھس جمع دب تھس بنیا رہے مگر شی تل تے وانا گس خدا یا اس کرمک یہ لیکن اسی کلام کران یہ دب من سو اولاد چھم خدا یا سوال اوری سیم اور وار کر مگر یہ نہ امسیت کلام کران یہ کس چیز شی بس من شفقت ونا محبت ونا ماي ونا رب دبا ام خود زیاد محبت چوز بکرا پنس تو عزیزو آج چیز خدای سینس دربارس مز آمد ضرور کری از پروردگار سانین گنہن مگر یہ لیس یاد کرون ذات پاک حضرتی رب جی فرمان اذکرونی اذکرکم وشکرولی ولا تکفرون رب جی دبا میانی بندہ سکر میں یاد بگرت یعنی یل سو خدا یاد کرن یاد کری ذات پاک حضرت اللہ رب جی دبا سکر میں زمین اس پر یاد بگرت عرش مجید اس پر یاد سکر میں خلق المز یاد بگرت ملک المز یاد اوائی چیز دا مجاز میں فلم ناونی یل کا انسان چنیرن ذکر کرنی چنیرن اللہ تعالیٰ سنی زیاد اس مل چنیرن رب سنی ملک چاسن سانا کائنات اس ملکت جائی چو چلان ذکر ذاتی پاک حضرت اللہ رب سن ملک چاہ سان ساڑان کت جائی چو چلان ذکر خدا تو ذکر نبی یام یمن کا محفل چھ نظری گسا یم چی یک دم یوارا متک پار بچھاما تو تام چھن نیران یو تام نی مجلس چھ گسا کیا برخواست یہ مجلس چھ مگلان یم ای ملک چھ نیران یم چھ گسا در درباری ذاتی پاک حضرت اللہ رب چک دفع میانو ملائکو تلام یا وینیو توی کت بیڈن آئیو یم جو زبان خدا یا فلینی جائیو ذکر خیر چلن ذکر اللہ چلن اے میانو ملائکو تم کم سنو ذکر کرا خدا یا تم از اسی چون ذکر کرا رب چک دپا تم اوچو ساب وچ موت یم چس منا یم ملائک نانا سانی خدا یا تم اوچو گنو چو وچ موت کی رب چک دپا اگر با تم اوچ موت آسا تم او کیا تم کیا کرن خدا یا تم از روزان رہت رات اس اوچی ذکر منزی اللہ تعالیٰ چک دپا منگان کیا اس تات میں فیل اندر خدا یا تم از اسی منگان اللہم اجرنی من النار خدا یا تم
مز اسی ناری جہنم کے نار نش منگان نجات مانو ملائکو تمو چا ناری جہنم وچمت نانا خدا سبا تمو چین جہنم وچمت کے اگر تمو وچمت آئیسے تم کیا کرن ربا تم منگن زیاد زیاد نجات ناری جہنم کے نار نش بے کیا اسی منگا تمو اسی تد کرن سوال اللہم انی اسألوك الجنة ساني خدايا اسكرز جنة اتا مانو ملائكو تمو چا جنة وشمت نانا تمو چين جنة وشمت سوري يلي ربي من پرسا اللہ تعالی چوك دبان وائن روزيو گوا وائن روزيو گوا خدايا کا چیز اس چوك گوا روزن رب چوك دبان یا چیز اس روزيو گوا يمتك سکر اس کرا رب چوك دبان میں نے ان تماموں کی مغفرت فرمائی ہے